اج اساں ایک ہور ڈیرہ گھنی تے آئے ہاں تساں نی خدمت۔ کدھر باجو آئے ہوئے ہو؟ اے جناب، چاچے محمود نے ڈیرے پر آئے سے جناب، دودھ گھننے آلے۔ اج تساں کی چیک کراساں ڈیرا کلچر ہونا کیا ہے۔ دودھ آلیاں پہلے زمانے چ ہونیاں سن دیسی گائیاں، اتھا جیڑی جیڑی گاں تساں نظر ایسی او ساری آسٹریلین گائیاں ہیاں اور دودھ آلیاں گائیاں۔ اے تکو جی پرانیاں یاداں، لوگ پرانے دور چ کسا دودھ گھننے سن، اے دودھ نی تقسیم ہوئی رہی ہے۔ جیڑے لوگ ہیں دیسی لوگ ہیں، تاں او دیسی ماحول کافی پسند کرنے، ایہہ گل ہے نا۔ تاں انہاں اس وجہ سے دودھ وی جیڑا کھڑیا نا، او دیسی کھڑیا، ڈباں شبیاں نال دودھ نہیں پینے، انہاں صحت تکی سکنے ہو، کافی صحت مند ہے، کیونکہ پینے دودھ کیڑا؟ دیسی دودھ۔ دیسی منجیاں نا۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، میں راشد شبیر، تساں تکی رہے ہو یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج میں موجود ہاں بٹھوڑی نے مقام پر۔ تے پچھلے دناں تساں چیک کرایا سی ایک ڈیرا سرکھی نے مقام پر۔ اج اساں ایک ہور ڈیرا گھنی تے آئے ہاں تساں نی خدمت وچ۔ اج اساں آئے ہاں بٹھوڑی نے مقام پر، کیونکہ تساں کافی چیک کرنے ہو ڈیرا کلچر۔ اج تساں کی چیک کراساں ڈیرا کلچر ہونا کیا اور ڈیرا ہے کیا۔ تو بیسیکلی اج اساں آئے ہاں ایک ہور ڈیرا گھنی تے، کیونکہ ساڑے ڈڈیال آزاد کشمیر چ ڈیرا کلچر کافی عام ہوئی گیا، مشہور ہوئی گیا۔ تے ساڑے نال پاپے ہوری موجود ہے۔ تے اے وی اج آئے تکو اتھوں دودھ شدھ گھننے واسطے، کیونکہ اتھا جیڑے لوگ ہیں دیسی لوگ ہیں، تاں او دیسی ماحول کافی پسند کرنے، ایہہ گل ہے نا۔ تاں انہاں اس وجہ سے دودھ وی جیڑا کھڑیا نا، او دیسی کھڑیا، ڈباں شبیاں نال دودھ نہیں پینے، انہاں صحت تکی سکنے ہو، کافی صحت مند ہے، کیونکہ پینے دودھ کیڑا؟ دیسی دودھ۔ دیسی منجیاں نا۔ تاں اج تساں کی جیڑا چیک کراساں پرانیاں یاداں، اس ویلے لوک پرانیاں یاداں چ تر و تازہ کیاں ہونے سن۔ اساں تکو پرانے دور چھوڑی تے نئے دور چ آئے ہاں۔ اساں بھیناں بھرا کی پرانے دور چ کھڑنے پئے واپس۔ پاپا موجود ہے، تکو دودھ شدھ پینے۔ روز دودھ تساں پینے ہو؟ ایسا دودھ پینے ہو؟ کہیں صحت مند ہو؟ ہاں، تکو جی پاپا شرمائی گئے، میں اتنا بڑا ہوئی گیا، جب دودھ پینے۔ یہ دودھ آلیاں پہلے زمانے چ ہونیاں سن دیسی گائیاں، اتھا جیڑی جیڑی گاں تساں نظر ایسی او ساری آسٹریلین گائیاں ہیاں اور دودھ آلیاں گائیاں۔ تساں انہاں نی کھیریاں تکو ہے، کافی تگڑیاں تگڑیاں۔ تے انہاں دودھ وی جیڑا ہوسی ہے نا، او تقریباً 15 سوں 20 کلو ہوسی ہے۔ اتنیاں منجیاں نی کھیریاں نہیں جتنیاں انہاں گائیاں نیاں کھیریاں ہیاں۔ کدھر باجو آئے ہوئے ہو؟ اے جناب، چاچے محمود نے ڈیرے پر آئے سے جناب، دودھ گھننے آلے۔ ہاں، دودھ رٹے سے کون لبنا؟ خالص دودھ جناب عالی چاچا اتھا سیل کرنے، تے میں جناب عالی اسپیشلی رٹے تو جناب عالی اتھا بٹھوڑی آیا دودھ گھننے آلے۔ واہ جی، تے رونقاں ہوئی گیاں، میں تے گڈ ہوئی گیا۔ تکو نا ماشاءاللہ راج صاحب، کہ چاچے رنگ برنگے ماشاءاللہ جانور رکھے ہوئے، بڑے بڑے خوبصورت اور امپورٹڈ گائیاں۔ مین چیز راج صاحب تساں تکی کونی ہوسی، انہاں نے کناں پر ٹیگ۔ ٹھیک ہے۔ اے جناب اس نا مطلب آ کہ اے جیڑیاں ہونیاں نے گائیاں ولایتی، انہاں نے اے ہونا کہ نمبر، انہاں نے ہونا کہ خاندان نمبر۔ خاندان نمبر ہونا، ویسے کوئی گنتی نا نمبر ہونا۔ انہاں نے خاندان نمبر ہونا۔ ٹھیک ہے۔ کہ مثلاً اس نی فیملی بیک گراؤنڈ سا، کیڑی بریڈ نی ہے، اس والے نمبر انہاں کی اسپیشل لگے ہونے۔ ٹھیک۔ اے باہروں امپورٹ کیتیاں جانیاں۔ اے ساریاں ڈیریاں کونی ہونیاں، کسے کسے ڈیرے پر لائے؟ گھٹ ڈیریاں۔ چند ڈیرے او جنہاں نے امپورٹڈ ہوئے مال ہونا۔ ٹھیک، تے باقی تساں دودھ لبھا؟ دودھ جناب لبھی گیا، موٹر سائیکلاں لائی اڑیا۔ تساں کی نظر آئی رہیاں ہوسن منجھاں، تے منجھاں وی اتھا بدھیاں ہویاں، ساریاں کالیاں منجھاں ہیاں، تے تساں کی وچ نظر اچھنی ہوسی ہے رتی منجھ، سبھاں سوں بڑی اور بڑی عمر آلی مکی ایہہ منجھ ہی لگنی ہے، باقی چھوٹی منجھاں لگنیاں، پر دودھ آلے لحاظ نال اے وی اس تو کم نہیں ہے۔ انہاں نا دودھ وی اس نے برابر ہی ہے۔ انہاں منجھاں نا دودھ بانے تقریباً 1200 کلو سوں اپر ہے، دو ٹائماں نا ملائی۔ پرانیاں یاداں تازہ ہوئی رہیاں، منجھی نا دودھ نکالیا جائی رہیا دم بنی تے۔ اے پاپا ہور دودھ کڈی رہے ہتھاں نال، اج کل تے ویسے مشیناں نال کڈنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماں پرا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، خیریت جی۔ کیا ناں ہے تساں نا؟ اے کیا منجھ نسی گئی ہے؟ دودھ ہی ختم ہوئی گیا کیا؟ دودھ چون گیا؟ ڈر گئی ہے۔ ڈر گئی ہے؟ چلو۔ تے کتنیاں منجھاں رکھیاں ہونے؟ مجھاں ہیں جی کوئی تن تے تن چھ، ست ایک ہیں مجھاں، چھ۔ ست تک آئیاں۔ تے اس ایک منجھی کتنا دودھ نکلا؟ اس منجھی کتنا نکلتا ہے؟ اس دا ہے جی 6 کلو، 6۔ 6 کلو ایک ٹائم نا؟ تے دو ٹائم نا 12 کلو ہوئی گیا۔ 12 کلو۔ تے دیہاڑی چ ایک چ کتنا دودھ کری کنے ہو؟ ساریاں گائیاں نا تے منجھاں نا؟ دیہاڑی دا دودھ 60 ایک کلو ہو جاندا۔ 60 ایک کلو۔ اتھے ہی وکی جانا یا اگے دینے ہوٹلاں شوٹلاں؟ اتھے وک جانا جی سارا۔ اتھے ہی وک جانا ہے۔ ہاں جی۔ تے گائیاں منجھاں مکس دینے ہو یا الگ الگ دینے ہو؟ اے مکس دینے آں۔ اے تکو جی پرانیاں یاداں، لوگ پرانے دور چ کسا دودھ گھننے سن، اے دودھ نی تقسیم ہوئی رہی ہے۔ السلام علیکم۔ السلام علیکم، وعلیکم السلام جی۔ ماں پرا، کیا حال ہے؟ ٹھیک ہے جی۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ کیا ناں ہے تساں نا؟ مندری۔ مندری۔ ہاں جی۔ بھائی کون ہے؟ اے بھائی، بھائی، انہاں دا ناں ویسے ہی مندری۔ ناں ویسے مندری۔ اے کس ناں رکھیا سا مندری؟ اے بس ایک دوست نے رکھیا۔ کیا اس ویلے تساں مندری شندری پائی ہوئی سی؟ بھائی۔ ہن کیاں کڈی ہوئی نے؟ ہن کڈی چھوڑی۔ کیاں لوگ زیادہ تپانے کیا؟ ہاں، تپانے زیادہ نے۔ تے باقی ہور سناؤ، کدھر آئے ہو؟ شکر ہے، دودھ گھننے آئے۔ ویسے اصل ناں کیا تساں نا؟ رفیق، محمد رفیق۔ تکو جی، اتنا سوہنا سوہنا ناں، تساں مندری ناں پر پائی گیا۔ دودھ لبھا کونی؟ لبھی گیا۔ لبھی گیا؟ ہاں۔ کتنا کلو؟ 150 روپے۔ 150 روپے کلو۔ میں تو پچھے گیا، میں پچھیا کتنے کلو جولیا نے؟ 1.5 کلو۔ 1.5 کلو۔ روز کھڑنے ہو؟ ہاں۔ تے کئی جا سوں آئے ہو؟ اے بٹھروئی تو۔ اور دودھ صحیح لبھنا نا؟ صحیح، صحیح دودھ۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے چاچا، ٹھیک ہو؟ الحمدللہ جی۔ دودھ تولی رہے ہو یا بائی رہے ہو؟ کھا رہے ہیں جی۔ یہ منگا کتنے نا ہے؟ پاؤ نا؟ آدھا کلو دا جی۔ آدھا کلو نا؟ جی ہاں۔ صحیح۔ یہ ساری عوام دودھ کنے واسطے آئی ہے؟ جی ہاں۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ یہ سارے بچے ہی آئے جی، کوئی بڑی عوام کونی اچھنی ہے۔ جی ہاں۔ یہ بچہ کون ہے؟ بچے جو بڑے ہی ہوندے ہیں جی۔ یہ بچے کل بڑے ہوسن۔ ہاں جی۔ صحیح۔ سارا منجھی نا دودھ ہے، گائیں نا وی ہے وچ؟ جی، مکس ہوندا ہے جی۔ مکس ہونا ہے؟ جی ہاں، مجھاں گاں والا جی۔ الگ الگ نہیں ملیا؟ نہیں جی، الگ الگ نہیں دینے۔ واہ۔ جی۔ کیاں؟ کیونکہ گائیں دا دودھ گھٹ لوگ کھڑدے، مکس۔ صحیح۔ نہیں ملیندا جی۔ آنے اس لیے گائیں جڑیاں ہونیاں، او وی منجھی نی برابر ہونیاں ہیں۔ جی، سب برابر، دودھ تا سب رزق ہے، اللہ تعالیٰ دی نعمت ہے جی۔ صحیح۔ چاہے گائے کا ہو، چاہے بھینس کا ہو۔ ٹھیک۔ دودھ لبھا کونی تساں کی؟ ہن ملسی۔ کیا ناں ہے تساں نا؟ عاشر۔ عاشر، کہڑی جا سوں آئے ہو؟ بٹھی۔ بٹھی؟ بٹھی تو۔ بٹھری تو۔ تے تساں کہڑی جا سوں آئے ہو؟ تساں وی بٹھری سوں آئے ہو؟ اے سارے بٹھری سوں آئے ہو۔ اے پاپا بٹھری سوں آئے۔ دودھ لبھی جاسی نا؟ اے آخن کہ لیٹ آئی گئے ہو تساں۔ جلدی آئے ہو، ایڈوانس آئی گئے ہو تساں۔ چلو جی، تساں کنو دودھ ہوئے نا، دودھ اتھے ہی رہی جاؤ، تساں گلاں ہی کرنے رہی جاؤ۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ ماں بھرا کیا حال ہے، ٹھیک ہو؟ الحمدللہ۔ سب ٹھیک ہے؟ شکر اللہ پاک۔ تساں وی جولیا دودھ؟ جی دودھ جولیا جی۔ کتنا کلو کھولیا نے؟ اے 120 روپے کلو نے۔ 120 روپیہ کلو۔ جی، ویسے جی۔ ماڑے لیے 150 وی چلنا۔ جی، اے مکس دینے نا پے۔ ٹھیک ہے، تو کتنا جولیا نے؟ اے 3 کلو جولیا نے۔ 3 کلو روز کھڑنے ہو؟ جی، اج یہ اعتکاف والے واسطے جولیا نے نا۔ ٹھیک ہے، تو جی۔ کہڑی جا سوں آئے ہو؟ اے نال اسے محلے دے ہیں جی۔ اسے محلے نے ہو؟ جی ہاں۔ روز کھڑنے ہو؟ روز کھڑنے ہیں۔ تو ویسے اج تو 3 کلو کھڑے ہیں، ویسے کتنا کھڑنے ہو؟ ویسے 1.5 کلو۔ دودھ شودھ ٹھیک ہونا؟ الحمدللہ ٹھیک۔ کوئی شکایت وغیرہ تو نہیں ہے؟ نہیں جی، کوئی شکایت نہیں ہے۔ ہن اساں ڈیرے نے اسی صحیح موجود ہاں، جتھے تساں تکی سکنے ہو دیسی گائیاں۔ اتھے ساریاں جیہڑیاں بدھیاں گئیاں دیسی گائیاں ہیاں، اس تو بعد اے جیہڑیاں گائیاں ہیاں، اے انہاں نے بچے جیہڑے او وی ہے، بکریاں وی ہے ہیاں۔ مطلب اتھا جیہڑا ہے نا چھوٹا مال بدھا گیا، بڑا نہیں بدھا گیا۔ باقی تساں جے تکیا سی اسی سارا جیہڑا سی نا دودھ آلیاں منجھاں سن اور دودھ آلیاں گائیاں سن۔ اسی جیہڑیاں گائیاں بدھی گئیاں او دیسی آں، تاں انہاں نے بچے جیہڑے نا، انہاں کی سارا دودھ پلایا جانا، انہاں گائیاں جیہڑا دودھ جیہڑا ہے نا او چویا نہیں جانا، او صرف جیہڑا دودھ ہونا انہاں نے بچیاں واسطے ہی ہونا۔ دیسی گائیاں سوں مراد اے ہونا کہ انہاں دودھ اک گھٹ ہونا ہے اور اے گائیاں جیہڑیاں ہونیاں اے چھوٹیاں ہونیاں۔ انہاں کی تساں گھر ہی بکری روٹھا وی بائی رہو تاں وی انہاں نا گزارا ہوئی جانا ہے، کیونکہ انہیں زیادہ پٹھیاں نی ضرورت کونی ہونی ہے۔ اے تساں کھلا وی چھوڑی رہو تاں وی اے اپنا گزارا کری سن، کیونکہ دیسی مال ہے، تساں پتہ ہے دیسی جیہڑے لوک ہونے تو دیسی ٹوٹکے جیہڑے نا زیادہ پسند ہی کرنے۔ تو باقی اس ڈیرے تساں بکریاں شکریاں وی چیک کرسو، تے چھوٹیاں چھوٹیاں بکریاں، سندھی بکریاں بدھیاں بھیتر، اے لگنیاں بھیتر، باقی او وی سانی پاٹھی ہے، جیہڑی ہے، باقی ڈیرے وچ مال شال ہور وی ہے، کتے وی ہے، مور وی ہے۔ تے اے جب تساں اج ڈیرہ تکسو ہے، تے یقیناً تساں کی لگسی ہے بڑا سوہنا۔ برش کری رہے ہو، کیا کری رہے ہو؟ اے جی برش کر رہے ہیں، پھر اس تو بعد تولیہ مریساں، پھر اس تو بعد مالش ہوسی۔ صحیح۔ جی ہاں۔ بڑیاں خدمتاں لونے داند۔ جی ہاں۔ خدمت تو لالا کرنا ہی پوندے جی انہوں۔ پھر تائیں جی نمبر چ آنے۔ جی ہاں۔ او جی ساڑے چاچا بھو وی چھانی رہے، اتھے چھانے پر سٹی رہے۔ پرانیاں یاداں لوک جیہڑے نا، لوک بھو چھانی تے بانے ہونے سن ڈنگراں کی۔ تے ساڑے چاچا ہوری اتھے بھو چھانی رہے، چھانی بائی رہے۔ السلام علیکم۔ کیا حال ہے چاچا؟ ٹھیک ہے۔ ٹھیک ہو؟ اے کیا کری رہے ہو؟ میں چھانی رہا جی، مٹی ہونی ہے، بٹے ہونے، کوئی بٹا ہونا، کوئی لوہا ہونا، کوئی سریا ہونا۔ صحیح۔ داند جی لگا، داند زخمی ہونا۔ مال زخمی ہو سکنا۔ ہاں، اندر ہے۔ یہ تھوڑی سا پتہ نہیں، داند سے باہر کھڑا ہے، میں مار کے اندر۔ جی، اے مالکاں ہے، سو آپ ہی کرنے ہو؟ نہ جی، آپ ہی کرنے ہیں، مالک نہ کرنے کرنے۔ مالک نہ ہوئے ہن تاں وی کری ہونے۔ انشاءاللہ۔ صحیح، ماشاءاللہ۔ تے کتنا ٹائم لگی جانا اس پر؟ 10 منٹ لگے، 10 منٹ لگے۔ 10 منٹ۔ سائیں ڈیوٹی یہ ہے؟ یہ بھی نہ چورنی بھی ہے، بننی بھی ہے، نہ ٹرانی بھی ہے۔ صحیح۔ وہ بھی چھاننے ہیں۔ سارے کام کرنے ہیں۔ سارا کام کرنا۔ آل راؤنڈر ہو؟ ہاں۔ کیا کری رہے ہو؟ یہ تھوڑا کھلا کرساں، پٹھے کھاساں۔ پٹھا اس نے کیا پیا بھی کوئی نسنا پیا سون تے۔ بس ہے، ہن پٹھا۔ اے کیاں ترا کیاں کھانے داند؟ اے ماڑے کول ترا کھانے، سون کھانے۔ اے نہیں، سب ترا پہ کھانے، کیونکہ نئے آدمی ہو نا۔ اچھا۔ جی ہاں۔ اپنیاں بندیاں ترا کھانے۔ جی ہاں۔ انہاں کی تساں اے بیا کترا شترا، کترا ہی نہیں کیا بیا نے؟ اسے کنک دا دلاوا۔ ٹھیک ہے۔ موٹھاں دا آٹا۔ ٹھیک ہے۔ پھر دوسرا آٹا۔ تے میں اتھے تکے سن نیلے پٹھے، تے نیلے پٹھے سی کوئی نظر نہیں آئی مکی۔ نہیں، نیلے کدے کدے پینے آں۔ نیلے پٹھے منجھاں کی بانے، گائیاں کی؟ ہاں، مجھاں گاواں نوں پینے۔ دودھ آلیاں کی؟ ہاں، دودھ آلیاں کی۔ او سپیشل انہاں واسطے ہی آ؟ جی ہاں۔ انہاں واسطے۔ پٹھے پائے تے دوڑدے نے۔ اچھا، انہاں کی پھر پیٹ خراب ہوئی جانا انہاں نا۔ جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ماں پرا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ صحت ٹھیک ہے؟ کیا نام ہے تساں نا؟ ارسلان عالم۔ ارسلان، تو کیا کم کرنے ہو تساں اتھے؟ مال دا۔ مال دا۔ تے داند تساں نے پلے ہے؟ داند اساں دے پلے ہیں۔ تے اے پچھا جیا داند اساں کی نظر آئی رہیا، نکا جیا داند، بچہ ہے دانداں نا؟ اے داند دا بچہ ہے۔ تے کیا عمر ہے اس نی؟ ابھی ہے کوئی 1.5، 2 سال۔ 1.5، 2 سال، قد کیاں نہیں کرنا پیا؟ اے قد کریندا پیا ہے۔ کردا پیا۔ کیا نام ہے اس نا؟ اے دا نام مدانی ہے۔ مدانی ہے، میداناں وچ دوڑنا۔ کوئی دوڑیا بھی ہے کونی؟ وہ نہیں ہلے دوڑیا۔ اس نا مطلب ہے میداناں چ ہی رہنا ہے، باہر جا نہیں نکلتا۔ تے اے داند اساں جا نظر آئی رہیا، اس نے جوگی ہے۔ جوگی ہے؟ ہاں جی۔ تے اے کوئی دوڑیا بھی ہے کونی؟ اے دوڑیا ہویا ہے۔ کتھا دوڑیا ہے لاسٹ ٹائم؟ اے دوڑیا اتھے رٹے ہی تے۔ کوئی انعام چایا اس؟ دوڑیا ہے۔ کوئی انعام چایا اس؟ نہ، انعام چار چاہے سی۔ تے کیڑا کیڑا انعام چائی رہیا؟ موٹر سائیکل چاہے سی۔ موٹر سائیکل بھی چاہے سی؟ ہاں جی۔ پہلا انعام چاہیا اس؟ پہلا انعام ہی موٹر سائیکل چاہے سی۔ تے کیا عمر ہے اس داند نی؟ اس داند دی عمر دا تاں کوئی نہیں پتہ، لیکن چوہدری مل لیندا ہے۔ صحیح، اس نا مطلب تساں نویں آئے۔ اے کالا بھور کالا اساں داند نظر آئی رہیا جی۔ تے اس نا ناں کیا؟ اے کالا کوبرا ہے۔ کالا کوبرا، رنگاں نے ناں نال رکھیا نے۔ ہاں جی، رنگاں دا نام ہے۔ اے بھی دوڑنا ہے؟ اے بھی دوڑدا ہے۔ کوئی نمبر چاہے اس؟ اے نمبر 2 چاہے۔ 2 نمبر چاہے اس؟ 2۔ کوئی موٹر سائیکل آندا اس؟ موٹر سائیکل آندا سی۔ تے اس نا رنگ تکی تے مکی بڑا ڈر لگنا ہے۔ راتی تاں نظر ہی نہ اچھنا ہوسی۔ نہیں، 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 راتی نظر ہی نہیں اچھنا۔ لائٹاں سپیشل رکھنیاں پینیاں پھر اس واسطے۔ ہاں جی۔ تے دیہاڑی تاں نظر اچھنا کونی؟ آندا جی۔ دیہاڑی نظر اچھنا ہے۔ ہاں جی۔ تے اس نے نال اگے ایک داند بدھا ہویا۔ برگا ہے۔ کیڑا؟ برگا۔ برگا؟ ہاں جی۔ ذرا بڑا انوکھا جیا ناں رکھیا ہے اس نے۔ ہاں جی۔ کیا وجہ؟ یہ وجہ ہے بھائی، داند ہی چنگا ہے تے نالے کچھ دوڑ ہی چنگی ہے۔ دوڑ ہی چنگی ہے۔ ہاں جی۔ لپڑائی نہیں دینا؟ نہیں دیندا۔ تساں اس نے پچھے دولے ہو؟ ہاں جی۔ پچھے داند بانے، اس نے تساں پچھے ہالی ہونا کہ کیا ہونا؟ ہالی ہوندا ہے۔ تساں ہالی کیتی ہے اس نی؟ ہالی نہیں، اساں نہیں کیتی، دوئے ہالی کیتی ہے۔ تساں جائز سکھو نا، تساں بھی ہالی کرو، پتہ لگا۔ اے ڈیرہ چوہدری محمود آف تروٹا بٹھرو، انہاں نے ساڑے نال موجود بھی ہے، اتفاقاً اساں کی ملی ہوئی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے ڈیرہ سوہنا ہے۔ تے کتنا عرصہ ہوئی گیا تساں کی اے ڈیرہ رکھا؟ نام تو بہت سارے، 31، 32 سال ہو گئے۔ 31، 32 سال گئے۔ جد تساں شروع کیتا سی، اے کس تو شروع کیتا سی اے ڈیرہ؟ یہ ڈیرہ ویسے تو داند شوق ہے نا جی، دانداں نے دوڑنے میرا شوق ہے۔ داند رکھے سے پہلوں، خالی داند؟ داند، گائیاں مطلب ہے دو چار اپنے واسطے سے، بعد جڑا نا۔ پھر ایسا ایسا اساں اسی پروموٹ کیتا ہے، بڑا کیتا ہے۔ تو اصلی دانداں واسطے شوق سی، تے بعد وچ دو چار گائیاں رکھیاں پھر۔ کھائی گئے ماں جا۔ انہوں نے کچھ دینے بھی، کچھ دانداں ہی دینے ہیں، کچھ گھر واسطے استعمال کرنے ہیں۔ تکیا سو اتھا کافی قیمتی قیمتی گائیاں بھی رکھیاں ہوئیاں، تے منجھاں بھی رکھیاں ہوئیاں، مال دوسرا بیل بھی رکھے۔ تے تقریباً کتنے سارے مویشی جڑے ہیں، انہاں دی لاگت کتنی آ ہوسی ہے؟ حساب کتاب نہیں کیتا، کافی اچھنا جی، بہت زیادہ ہے۔ بہت زیادہ اچھنا ہے۔ چھ خالی ملازم ہے۔ چھ ملازم ہے۔ تے کتنا خرچہ ہے انہاں پر؟ ملازماں نا تقریباً 17، 18 ہزار، 18 ہزار کے اوپر گھننے نا۔ جڑے دو نے، میں خالی جڑا نا۔ تے باقی مال مویشی ہے تو ظاہر ہے انہاں کوئی پٹھے شٹھے بانے پیسے، خوراکاں انہاں کوئی دینیاں پینیاں، انہاں کوئی ساری ضرورت ہونی ہے۔ جی ماڑے دوستو، اج اساں فوٹیج چیک کیتی ہے چوہدری محمود آف بٹھرو والے ڈیرہ۔ تے یقیناً اساں اج فوٹیج پسند کیتی ہوسی، اس فوٹیج اساں چیک کیتے مال مویشی اور انہاں نے چیک کیتی ہے کہ انہاں نے مال مویشی کتنے ہیں اور انہاں پر کتنا خرچہ اچھنا، انہاں نی لاگت کتنی ہے اور اتھا انہاں داند کہڑے کہڑے رکھے اور گائیاں کہڑیاں کہڑیاں رکھیاں اور منجھاں کہڑیاں کہڑیاں رکھیاں۔ یقیناً اج انہاں تساں فوٹیج پسند کیتی ہوسی۔ ویسے اساں ڈیرہ کلچر کافی پسند کرنے ہاں۔ تے تساں نی خدمت کی اگر اس طرح ویڈیو کے انتہا حاضر ہونے ہیں، اگر زندگی وفا کیتی تاں تب تک دیو اجازت، فی امان اللہ۔